لطيف چيو ته سڄا ٻيڙا ٻار ۾ هليا هيٺ وڃن. ٻيڙا پيا هيٺ وڃن، درياء ڏي جاچ ڪن ٿا ته سڪو پيو آهي، هي ڀٽائي ڇا چئي ويو آهي؟ هوا هڪڙي ڏينهن ٻڌايو چي درياء ۾ اڄ وڏو چاڙهه آهي هلي ڏسو. وياسين ڄامشوري وٽ بيٺو پل پئي هي هي ٿئي مون چيو اهو ڀٽائي جو درياء جيڪو ڀٽائي ڳايو آهي اهو اڄ ڏسون پيا. دهشت دم درياهه ۾ ڏک جانيون جانارن، سڄا ٻيڙا پار ۾ هليا هيٺ وڃن، پرزو پيدا نه ٿئي تختو منجهان تن، ڪو جو قهر ڪنن ۾ ويا ڪين ورن. او اتي اڻ تارن تو ساهڙ رسين سير ۾. اتي اڻ تارن بلڪل. وڏا وڻ وڻڪار جا جت پاڻي کنيم نه پا، جبل جلدايون ڪري تک ڏيکاري تا، لڳي بک لطيف چوي معذورين مٿان، اتي اوڏو آ جت گهوٽ هيڪڙي. وڏا وڻ وڻڪار جا جت جائو جمر جر، ڪوسيون تپن ڪڪريون به دم دم تپي ٿر، ٻنهي جي ور ڪير نه لهي پرينء جو. اهو هو لطيف سسئي جو ميون شاهه عنايت چوي ٿو ته. ڦيرج واڳ فقير تي، راڪس، ريڪس، گڊ، گب، گور، خر، گئنئر، لڪ، لس، آرياڻي جا عنايت چئي ڏونگر ڏيندئي ڏس، سندي چانگن چس وڃي پير ٺرندئي پٻ ۾. ڪٺ ڪهو، نم، نيٽ، نڙ، جت ورک وسيهر ويڙهه، اونها ڪن عنايت چئي مون ڀواني ڀيڙ، سا مٿ مئن سان ميڙ جا واڳون هل وڻڪاري. اسان ٺيڪ آهي لطيف سرڪار شاعرن جو سرتاج آهي پوري دنيا تي وڻ وانگر ڇانء ڪيو بيٺو آهي پر مسئلو هي آهي ته سنڌ ۾ اهڙا اهڙا شاعر پيا آهن جو لطيف جي ڪري اسان انهن کي پڙهيون به ڪونه انهن جو به اسان تي حق آهي ته اسين انهن کي پڙهون مثال طور لطيف سائين جو بيت آهي ته موٽي مانڊاڻن جي واري ڪيائين وار وڄون وسڻ آيون چؤڏس ٿي چؤڌار. ڪي اٿي هليون استنبول ڏي، ڪي مڙيون مغرب پار. هاڻي اهو بيت ۽ وڏو پورو مون کي ياد ڪونهي تنهنجي ڪري نٿو ٻڌائي سگهان پر آخري ٻه سٽون اسين پڙهندا آهيون ته سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست ويٺا دلدار عالم سڀ آباد ڪرين. هاڻي ميون شاهه عنايت چئي ٿو ته روم ريجائي ڪيون مدينو من، روضي پاڪ رسول جي ٿيون وڄڙيون وارا ڪن، ساڱري سمن شاهه تي گونگا مينهن گجن، بحر ٽٽا بدين تي ٿيون نيڻ سر نمن، ڇڇ ڇوڙ ڇاڇرو ڇوهه منجهان ڇمڪن، عرش ڪرسي آسمان حڪم هيٺ هلن، ان پر مينهن وسن الاهي عنايت جن. روم رجائي موٽيون سنڌ کڻي سامان، ڪن جو ڪاڍو ڪيچ ڏي ڪي ماڻين ٿيون ملتان، الاهي عنايت چئي کيوڻيون خراسان، پوء الله ڪيا احسان جو خوب کيوائي موٽيون. ميون شاهه عنايت چئي ٿو ته اٺو ڍٽ پٽ ٻار ڪر اٺو سارو سوارو، مينهن مور نه مٽيو ونگو ويچارو، اٺا پٽ پراڻ جا لڪڙي سامارو، وڌي گاهه وڏو ٿيو تي منهن ۾ موچارو، وڄڻين وري ڪيو ڍلي تي ڍارو، ترائي پار ٿي ويهي ري وارو، وڌا وڻ ملهار جا جت سندر سونهارو، اکڙين آرو اوڍائين عنايت جا. سوال ئي نه ٻڌايو ها لطيف سرڪار ڪو ڳايو ته لطيف کي ٿورو پڙهجو. مولوي کي پڙهو. مولوي ملاح وري توهان کي ٻڌايان. مولوي ملاح. مولوي احمد ملاح جيڪو ماروي کي ڳايو آهي. سڄي سنڌ جا شاعر ٿر کي ڳايائون، ماروي کي ڳايائون. مثال طور اسان جا وڏا محقق لکن ٿا ته ٿر ڀٽائي جي نظر ۾، ٿر سچل جي نظر ۾، ٿر سامي جي نظر ۾، ٿر شيخ اياز جي نظر ۾، ٿر خليفي نبي بن قاسم جي نظر ۾. اهڙي نموني سان. پر ٿر ڪڏهن هن مولوي احمد ملاح جي نظر سان ماڻهن ڏٺو ئي ڪونهي. ماروي جي حوالي سان مولوي احمد ملاح چئي ٿو ته اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. اتر کڻ کان کيوي کاهوڙ ته کيوڻن کيل لايا ڪي. سنڀاريم سانگ سيڻن جا ڀلا ٿيا ڀاڳ ڀيڻن جا. او نماڻي نار نيڻن جا ٽمارين تان ٽمايا ڪي. اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. منهن مارو اٿم من تي، ڪڪي جي ڪڙڪ پئي ڪن تي، وري ڇانگون هليون ڇن تي، ڏيئي ور ڍور ڍايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي، وڌي سائي مٿي سائي، سائو گاهه سائي ڳئون، رنگ به بيان ڪري ملاح. وڌي سائي مٿي سائي، رنڀي آئي، رتي رائي، مڙي ڀوري، ڀلا ڀائي، ڪنا ڪرسين ڪڌايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. منهه مارو اٿم من تي، ڪڪي جي ڪڙڪ پئي ڪن تي، وري ڇانگون هليون ڇن تي، ڏيئي ور ڍور ڍايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. پيون ڳوٺا پالوٽن ۾، لسيون موجود لوٽن ۾، اباڻا اڄ الهوٽن ۾، ڌراڙن دم دمايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. اٺا بادل منجهان ڀرتين، ڦٽي دورا ڪيا ڌرتين، کڻي سر ٻيلهڙا سرتين، پلو لوئين لڏايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. سکيو ڌڻ گاهه ۾ گهاري، چيهي ۾ چنگ چينگاري، سنگهارين پاڻ سينگاري، وري چوڙا چڙهايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. ٿيو ساڻيهه ۾ سانئون، ٿيون ٿر ۾ ٿڌيون ڇانئون، ڪڻا ٿي ڪوٽ ۾ آئون، جدائي جل جلايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. پسند مون پٽ، نه گهرجي کٽ، نشاني لڄ، لوئي تي لٽ. اها منهنجي لڄ جي نشاني آهي جو منهنجي لوئي تي لٽ وري پئي، جيئن آئون ويڙهي ويٺي آهيان نه، تيئن هن منهنجي لوئي کي ڪنهن هٿ به ڪونه لاٿو. پسند مون پٽ، نه گهرجي کٽ، نشاني لڄ، لوئي تي لٽ، ڪڏهن پهري پٽيهر پٽ، لويارين مٽ لڄايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. عمر تنهنجو ڦٽي اڏيو، اٿئي ڇو مون گهنگهر گڏيو، کچيرين کوهه اچڻ ڇڏيو، قهارن ڀر ڪنبايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. اسين جنهن جي گڻن ڳولا ملايا محب رب مولا. اسان جنهن جي گڻن ڳولا ملايا محب رب مولا، لٿا احمد اکين اولا، ارض آگي اگهايا ڪي، اکين آرو ٻڌو اڄ پڻ اباڻا ياد آيا ڪي. اتر کڻ کان کيوي کاهوڙ ته کيوڻن کيل لايا ڪي. ڦٽو سڪ سومرا منهنجو ستي ساريام سانگيئڙا، ڪڏهن ايندم وٺي ويندم منجهان هن ڪوٽ ڪانگيئڙا. سندم هن سونهن صورت جو سڻايو سومري کي جنهن، جنهن به هن سومري کي ٻڌايو آهي منهنجي سونهن صورت جي چغلي کنئي آهي، ان جي سزا ان کي ڇا ٿئي ته سندم هن سونهن صورت جو سڻايو سومري کي جنهن، پوي تنهن پير ڪاري تي ڏسن ڏنگيل نه ڏانگيئڙا، ڦٽو سڪ سومرا منهنجو ستي ساريام سانگيئڙا، حويليون هار هيرا هس حوالي حاڪمياڻين جي، جواهر لال جهومڪ جهول جهولايون نه جهانگيئڙا، ڦٽو سک سومرا منهنجو ستي ساريام سانگيئڙا، اباڻا اڄ نه اڳئين هنڌ ويا احمد اٺي اڪري. اباڻا اڄ نه اڳئين هنڌ ويا احمد اٺي اڪري، کڻي مارنگ وٺي مارڳ ويا ٻي ماڳ مانگيئڙا، ڦٽو سک سومرا منهنجو ستي ساريام سانگيئڙا، ڪڏهن ايندم وٺي ويندم اڃا هن ڳوٺ تان. يعني ملاح ڳائي آهي مارئي. هاڻي موڪلائڻ کان اڳ ۾ توهان کي هڪ نظم موري احمد ملاح جو ٻڌائي اسان روانا ٿينداسين. اسان جي منزل اڃا ٿورڙو اڳتي به آهي ڪم، پوء اسين هليا وينداسين. سنڌو درياء جنهن جي ڊيگهه 1800 مائل اندازن 2900 ڪلوميٽر يا 3000 کڻي چئجي گهٽ وڌ آهي. کاري ڇاڻ وٽ جتي سنڌو درياء ڇوڙ ڪري ٿو اتي توهان بيهندؤ نه جتان کان نڪري ٿو اهو مٿانهون ايترو مٿي آهي جتان کان هيٺ لهي کاري ڇاڻ تي سمنڊ جي سطح تي پهچي ٿو 12,000 فٽ مٿان کان نڪري پوء هي نانگ وارا وٽ کائيندو کائيندو اچي سنڌ جي سلامي ڪري ٿو. انهي جو نالو سنڌو درياء آهي، جنهن کي عباسين به چون، جنهن کي نيلا به چون، جنهن کي سنڌو سپت به چون، جنهن کي جيئرو پير به چون، جنهن کي درياء بادشاهه به چون. سو مولوي صاحب جو آهي درياء تي نظم آهي. ته ساڻ بسم الله برڪت باغ ۽ بستان سنڌ انب آما عام ٻيا انبار نئه ارزان سنڌ ڇا ڳڻي ڳائي سگهي الله جا احسان سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ هڪ اوچو آهي جبل ٻيو برف ڀريل ڀائجي ڪيترين چوٽين سان چوٽي پل نه ڪنهن جو پائجي مينهن بدران برف سان ڇيڙي به ڇيڙي ڇائجي مان سرور ڍنڍ آهي تنهن اندر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. تنهن منجهان ٽوڙي ٽڪر پوء ٿو لهي لداخ ۾، پوء گلگت ۾، گهڙي ڪشمير ڪابل شاخ ۾، پنج ند وٽ پنج ٻيون گڏجن نديون گستاخ ۾. هاڻي ملاح سنڌو درياء کي گستاخ چيو آهي. حالانڪه چوڻ نه کپي پر توهان ڊڪشنريون کولي ڏسو ته گستاخ جون معنائون هيون آهن. ملاح ته ٻولي جو بادشاهه شاعر هو. گستاخ معنيٰ ضدي، هٺيلو، نه مڃيندڙ، جيڏانهن به درياء منهن ڪري ته انهيء جا ڪنڌا کڻي ڇڏي. پنج نند وٽ پنج ٻيون گڏجن نٿيون گستاخ ۾، تنهن منجهان ڀرجو ڀري ٿو باب بر مهراڻ سنڌ، دور کي درياء هٿن پر معتبر مهراڻ سنڌ. ور وڪڙ کايو وهي ساهو سڳورو سيگهه ۾، ميل گهٽ وڌ ميل 1800 سراسر ڊيگهه ۾، هڪ تکو ٻيو تار ٿي، جا مئي ڪري ٿو ويگهه ۾. جا مئي ڪري ٿو ميگهه ۾، اڄ به تازو تار ٿي، ٻڌجو اتر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ، ٿا هلن واپار جا تين ٻار ۾ ٻيڙا گهڻا، صبح سانجهي سير لئه ماڻهو مٿج ميڙا گهڻا، پيا هوائن ۾ هلن بلبل ڪي گل ڀيڙا گهڻا، ڪوٽ ويرا ڪپ مٿي سيوهڻ سکر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. گسي نئين گرداب جا آهن سوين ناهن سما، پار ڪر کنڀات ديبل سڀ سندن بندر ڄما، بند ٽوڙي هنڌ اوڙي رند جوڙي ٿو نوان، وير وڳهه وقت سر ڀنڀور ڀر مهراڻ سنڌ، دور ۾ درياهه ڪنڀ معتبر مهراڻ سنڌ. تنهن جي شاخن ڪئين شهر عالي عجب آباد ڪيا، ڪي اڃا آباد آهن، ڪي بنهه برباد ٿيا، ڪي ويا وسرڻ کي وسري، ڪي اڃا ڪن ياد پيا، ڪي ٽي علي بندر ونگو پاري ننگر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. نار نارو خواهه نيرو ويوڳ کيسانو کسي، دل وڃي دهشت گنداليو دور دريا جو پسي، نانگ جي نڪريو ڪٿان وڃيو ڪڍي ساهو سسي، اڄ به ايندئي ڪئين نشانيون منجهه نظر مهراڻ سنڌ. دور ڪئين درياهه ڪن پر معتبر ميراڻ سنڌ. سر بسر سر سبز ٿئي ٿي سنڌ ساري تنهن منجهان هاڪڙو ۽ ساڱرو پٽيل پڃاري تنهن منجهان اورڻ لڳي جا روبرو سا ريڻ جاري تنهن منجهان ڪي ڦٽا ڪن ڦاٽ ڦاڙيا منجهه مڃر ميراڻ سنڌ. سجاول وارو علائقو مڃر آهي. ڪي ڦٽا ڪن ڦاٽ ڦاڙيا منجهه مڃر ميراڻ سنڌ. دور ڪئين درياهه ڪن پر معتبر ميراڻ سنڌ. اڄ اتي خالي کنڊر جت کير کاڌائون تي کنڊون، پٽ سي پاڻي نه پڌرا تان ڪرن مينهن ڇنڊون، منهن مٽي مهراڻ ويو خالي رهيا ڍورا ڍنڍون، ڏس هلي منڇر وڌي ڪلري ڪينجهر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪنڀر معتبر مهراڻ سنڌ. سير اوڻي جي ۾ وڃي سرتي ستا سهڻي ميهار، هير رانجهن هيڪ ٻئي سان. حال ڪيا ٿئي برڪنار، ان مٿي سسوي پنهون ڌوتا تي ڪپڙا دل قرار، هو ڪندو ڪنهن ڏينهن سندن گهر کان گذر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ، ڪئين ڪوهن تائين ڪوهن تي خرچ کاڌي ڪي به ڪين، هيٺ لهندي ساڻ حاڪم هيڪ ٻئي جا حق ڇڪين، هيڏي هوڏي ڪي هيڏي پاڻ ۾ پاڻي تڪين، تان ٺڪا ڏيئي ڏنو ٻئي کي ٽڪر مهراڻ سنڌ، وري منهن موڙي ٻئي پاسي هليو ويو خوش ٿي ويا. تان ٺڪا ڏيئي ڏنو ٻئي کي ٽڪر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ. منهن ڪنا مهراڻ جي ڪئين شهر شاهي شاهوڪار، باغ بنگلا بهشتي ٻيلا چون چهرا چنار، هڪ نميو نڪري هتان پوء هت نئين سر نار نار، پوء کاري سان کليو کائي ٽڪر مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ ڪيترا ڪامي ڀروڙي وقت سر بندن بيهن، جا بجا مزدور مقدم ويڪ ٿي ٽولا ٽيهن، ٻوٽڙن جي ڊوڙ ڊوڙان روڻ ٿيندي منجهه ريهن، روڻ ٿي ريهون پئجي ويون، روڻ ٿيندي منجهه ريهن، ڄام شورو شور ۾ ڀڄ گول در مهراڻ سنڌ، دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ، دوبدو درياهه ڏس دريا بدريا تار ڏس، اڻ لکي آوي انهي ۾. تند ڪائي تار ڏس، هي نه ٿو هن سان ملي، احمد اهو اسرار ڏس. جيڏي مهل هي ٽٻي ٿو آڻي درياء، پراڻي زماني ۾، هاڻ ته درياء کي بند ڪري ڇڏيو اٿن، هي جيڏي مهل هي اندر ويندو هو نه، درياء سمنڊ ۾ پوندو هو، تنهن مهل سمنڊ جي وچان وڃي ٽي چار ڪلوميٽر پوء اهو پاڻي نڪرندو، پيڙيا تان انهي کاري پاڻي جي وچ مان جيڪو مٺو پاڻي بوڻيا اٻڙاڪ ڪري ٻاهر نڪرندو، انهي مان پاڻي ڀريندا. دو بدو درياهه ڏس، دريا بدريا تار ڏس، اڻ لکي آڏي انهي ۾ تند ڪائي تار ڏس، هي نه ٿو هن سان ملي احمد اهو اسرار ڏس، هو سمنڊ، هو ڪڙو هڪڙو ته هي شادو شڪر مهراڻ سنڌ دور ڪئين درياهه ڪن پر معتبر مهراڻ سنڌ دور. سائين بس عشق آهي. بس هي شاعري احمد ملاح ايتري به توهان کي سڄي ياد توهان جي پنهنجي رهي ۽ ٻين جي به سڀ ياد. خليل کوسي جي شاعري. محمد خان مجيدي چيو ته، هو جي ٿلها موٽا آهن قوم وطن جي غدارن جا پوٽا ۽ پڙپوٽا آهن هو جي ٿلها موٽا آهن هو جي ٿلها موٽا آهن هو جي ٿلها موٽا آهن. قهري ڪوٽن محلاتن جي پيڙهه جا صاف سروٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، کاڌل پيتل ساڙيل ٻاريل سگريٽن جا ٽوٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، بوبڪ واري ڀنگ ڀلاري تنهن جا گهاٽا گهوٽا آهن، هو جي ٿلها موٽا آهن. هو جي ٿلها موٽا آهن، سٽ مان ٺاهيل، چم مان ٺاهيل پاڃارين جا ٽوٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، اڄ سڀاڻي گم ٿي ويندا پاڻي تي ڄڻ ڦوٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، هو جي ٿلها موٽا آهن، گدو واري نار ۾ ڦرندڙ ابتا سبتا لوٽا آهن، هو جي ٿلها موٽا آهن. هو جي ٿلها موٽا آهن، قوم وطن جي غدارن جا پوٽا ۽ پڙپوٽا آهن. وري فقير جو بيت آهي ته هو جي وڏا کاهو آهن. هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، تنهنجا منهنجا پنهنجا ڪنهن جا ڀائر نه ڪي ڀائو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، قومي ٻيڙي ٻوڙڻ وارا لينن نه ڪي مائو آهن، هو جي وڏا کاهو آهن. هو جي وڏا کاهو آهن، ڌرتي جا غدار اٿئي سي نالي وارا ناهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، ڊپ نه ڪر سي ٺلها ٺانٺا، ڊپ نه ڪر سي ٺلها ٺانٺا، ٻارن لئه ڄڻ ٻاهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، آهن. آهن سي ڄڻ مال پري جو، آهن ڄڻ سي مال پري جو، وڏا سي بي قابو آهن، هو جي وڏا کاهو آهن. هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، راڄن ۾ سي رڦڙا وجهندڙ وڏا وچ وڙهائو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، هو جي وڏا کاهو آهن، ڌت نشي ۾ ٽن ٿي چوندا. ٻولي ڪهڙي ڳالهائين ٿا اها سمجهه ۾ اچي ئي ڪانه. ڌت نشي ۾ ٽن ٿي چوندا ڪل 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 ڪيا هو آهن هو جي وڏا کاهو آهن هو جي وڏا کاهو آهن تنهنجا منهنجا پنهنجا ڪنهن جا ڀائر نه ڪي ڀائو آهن هو جي وڏا کاهو آهن هو جي وڏا کاهو. ڀٽائي صاحب پنهنجي حساب سان اهڙا اهڙا نقطا چونڊيا آهن، مرڪزي نقطا ڀٽائي ڳنڍيا. اڃا پيا انهي تي جيڪو آهي سو ڳالهايون. شيخ اياز به ڳايو، مختلف شاعرن. محمد خان مجيدي ڳايو نه، هو جاڳڻ وارو جاڳي پيو. ٻيا ننڊون ڪن هو جاڳي پيو، ٻيا مست مگن هو جاڳي پيو، ٻيا سيج سمهن هو جاڳي پيو، هو جاڳڻ وارو جاڳي پيو. ٻيا ننڊون ڪن هو جاڳي پيو، ٻيا سيج سمهن هو جاڳي پيو، ٻيا مست مگن هو جاڳي پيو، هو جاڳڻ وارو جاڳي پيو، هو اڃا تائين جاڳي ٿو، مون کي ٿو ڀانئين جاڳي ٿو، هو سنجو سائين جاڳي پيو، هو جاڳڻ وارو جاڳي پيو، ٻيا ننڊون ڪن هو جاڳي پيو، هي ڪنهن جون قبرون جاڳي پيو، هي ڪنهن جون قبرون جاڳي پيو، هو جاڳڻ وارو جاڳي پيو، ٻيا ننڊون ڪن هو جاڳي پيو. ڪا باک ڦٽي هو جاڳي پيو، متان مم چٽي هو جاڳي پيو، ڪا کوهه کڄي هو جاڳي پيو، هو جاڳڻ وارو جاڳي پيو، ٻيا ننڊون ڪن هو جاڳي پيو، پرايا بيت آئون ايترا ياد ڪيان ٿو جو آئون ڌنڌو ڇڏي پيو، ٻچا منهنجا بک مري نه آئون روز هو سمجهو سائين جاڳي ٿو. ڪمال جي شاعري. ڪمال جي شاعري محمد خان مجيدي جي ڪمال جي. ها سائين. سامارو سنڌ جي تاريخ جو هڪڙو اهم ماڳ آهي، جيڪي لطيف سرڪار ڳايو، ائين شاهه عنايت ڳايو. هاڻي تعلقو سامارو آهي منهنجي گهر ۾ تعلقي جو درجو هن کي تڏهن ڪڏهن مليو آهي، شايد 1910 ۾ مليو آهي الائي ڪڏهن مليو آهي. 1884 جو رڪارڊ مون ڏٺو آهي سامارو تعلقي جو، 1884. تعلقو سامارو يا ٺلهو سامارو؟ تعلقو سامارو 1884 84 جو. انگريزن جو دور. بهرحال هتي اسان اڄ اسان جو محبت وارو آئون سدائين پر پٺ جتي سنگت ويهي ٿي دوست ڳالهيون ڪريون ٿا ته آئون ائين ئي چوندو آهيان ته اسان جي سنڌ جو هڪڙو اهڙو ڪردار آهي جنهن کي آئون مسلسل جدوجهد جي علامت چوان ٿو اهو اسان جو ڪردار آهي سائين ڏانورومل صاحب جنهن جي هائوس تي ساماري ۾ اڄ موجود آهيون ۽ سائين توهان جو نالو ڇا آهي؟ لال امر بسم الله سائين ڏاتر بخش سينهڙو سائين سائين سريش مالهي ڪي ٽي اين جا آهن فقير محمد رحيم اوٺو ڪي ٽي مڪان اوٺا مخدوم قائم الدين قلندر جي درگاهه جا ٻهاريدار آهن ۽ ان جي ڀر ۾ سندس فرزند ويٺو آهي احمد علي اوٺو ان جي ڀر ۾ سرمد کوسو، بس آئون چئي ٿو ڇڏيان، مون هٿ پٽڪا ته ترائي هٿ ترا، هي منهنجو پٽ آهي، مون کان مڙئي ٻه وکون اڳتي آهي. پوء نالو سرمد آهي نه؟ ها، نالو اصل ۾ شڪيل آهي، پنهنجو پاڻ نالو سرمد رکيو آهي، آئون ته حيران ٿيو وڃان. سٺي ڳالهه آهي. سٺي ڳالهه آهي. ۽ واهه سائين شنڪر لال آهي ادا وڪرم وڏي مهرباني. اڄ جيڪو آهي سو 24 جولاء سن 2021 ساماري ۾ اسان ڏامرومل هائوس تي موجود آهيون. ڪبير هائوس. ڪبير هائوس. خير اهو اوهان لکايو آهي ڪبير هائوس پر اسان جي دماغ ۾ جيڪو ڏامرو ويٺو آهي اهو ٻڌائيندو. شهيد نذير عباسي لائبرري جنهن ۾ مختلف موضوعن جا ڪتاب پيل آهن. فلسفو، تاريخ، شاعري ۽ ان کان علاوه مطلب هر مڪتبه فڪر جا ڪتاب هن لائبريري ۾ موجود آهن. سو ڏاڍو ڀلو ٿيو، ڏاڍي ڪچهري سٺي ٿي، بيت مون ٻڌايا، آئون پگهرجي ويو آهيان، اها سنگت جي وڏي مهرباني آهي. خير بيت ٻڌائڻ هڪڙي ڳالهه اها سٺي ٿي وئي جو منهنجو دور ٿي ويو. يار اڄڪلهه ڪير ٻڌڻ وارو به ڪونهي. روز جي اتي جتي ڪير پرچائڻ وارو ائين نه ٿئي جو سڄي رات رناسين موهه هڪڙو به ڪونه. ائين نه ٿئي. بهرحال اتي ٻڌائجي ٿو ته سور هوندو ئي سمجهه کي آهي. سمجها هئا نه سمجهي ميري سمجهه ۾ وو نا سمجهه هي. سو شڪر آهي اڄ اسان هتي ويٺا آهيون ۽ سمجهه وارا ماڻهو ويٺا آهن جيڪي ڳالهه کي سمجهن ٿا ۽ نقطي کي سمجهن ٿا. توهان جون محبتون. آئون توهان جو ٻانهو فقير خليل کوسو ڪندو. آخر ۾ اهو ته ڪبير ڳائي ٿو جيئن اوهان هيس ڳايو، سکي سڀ سنسار، جو کايو سوئي، دکي ايڪ ڪبير هي، جو جاڳيو روئي. ها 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 ها. ته وري مهرباني ٿيندي آهي. لک ٿورا اوهان جا قرب ٽائيم ڪڍيو اوهان. ۽ اهو آخري اهو چٽو فوٽو ٻڌايو. اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، اندر ڦوٽون، ٻاهر ڦوٽون، ڪٿان the ڪٿ ڪٿان ڦوٽون، ڀلي ڦوٽون، ڍلي ڦوٽون، گهڻي ڪو ڳئي گلي ڦوٽون، وطن چاهي هٿين ڦوٽون، جهلن ڪي ڪي لتان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، کنڀي ڦوٽون، لنبي ڦوٽون، کڻن چاهي چنبي ڦوٽون، وڏيري وات ڦاٽل دا اهو ڦاڻي متان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، سڄي ڦوٽون، کٻي ڦوٽون، چٻي ڦوٽون، لٻي ڦوٽون، مڏي دشمن سندا ڦوٽون، اهو باهه گهتان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، رڳا ڦوٽون، رڳا ڦوٽون، رڳا ڦوٽون، رڳا ڦوٽون، شهر دا چئون ڪهل ڏيکو، برابر جان ڀتان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، ادا ٻي ڪنهن ڪو ڪيون آکان، ادا مين آپ ڦوٽون آن. ڀلا ٻي ڪنهن ڪو ڪيون آکان، ادا مين آپ ڦوٽون آن، جيڪو رب پاڪ جوڙيا هي، اهو چاهي وتان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اتان ڦوٽون، اتان ڦوٽون، خليلا ڇوڙ کس کس ڪون. اهي هن بي بقا ڦوٽون، پر مڏي محبوب دا ڦوٽون ڪيوين لاوان چتان ڦوٽون، اڏي ڦوٽون، اڏي ڦوٽون، اٿان ڦوٽون، اٿان. زنده باد زنده باد. آجيسي آيا هلن ٿي رڪا احسان ڪري اپار تنهنجو ۽ وڏي مھرباني اوھين لک ٿورا اوھان جا قرب جيڪو اتان سائين جو وڏو فيصلو جيڪو سائين جو تقدير جو فيصلو دل کي ڏاڍو سڪون آيو ڏاڍو مزو آيو واھ واھ ٿي ويو. ٿي وئي آھي اوھين آيا ھتي وڏي مھرباني لک ٿورا.